گلیں راج، دروت و سلام۔ بلوچی بتل۔ دروگ لکیں درگیں۔ بزانت، دروگ زیت زانگ و پجارگ بیت۔ دروگ ءِ مدت باز نہ انت۔ پژدر۔ گوشنت کہ یک بٹاکیں نیزگاریں مردیا مدام پہ وتی مزن کنگ و ساڑایگ ءِ ہاترا دروگ بست۔ ہمے پیم یک روچے وتی بروتی چرپ کتنت و بادشاہ ءِ دربارا شت۔ گوں بادشاہ ءَ گوشتی، تو سرپد ئے مرچی من چے وارت؟ بادشاہ ءَ پسو ءَ گوشت، اناں، باریں بگوش تو چے وارتگ؟ گوشتی، نگندئے منی بروت چرپ انت؟ بروتانی چرپی ءِ سبب ہمیش انت کہ من پاچن ءِ کباب کتگ و وارتگ، نی تئی دربارا اتکگاں۔ گوں ہمے ہبراں بادشاہ ءَ مرد ءِ کمے توسیپ کت۔ دگہ روچے پدا ہمے پیم اتک و گوشتی، مرچی من کسانیں پزوریں تشتنے کباب کتگ و وارتگ۔ سیمی روچا اتک، بادشاہ ءِ دربارا نشت و وشگپی ءَ لگت کہ مرچی من کسانیں شنکے کباب کتگ و وارتگ، پمشکہ مرچی منی بروت چہ پیسریا چرپتر انت۔ مرد انگت وتا ساڑاہگا ات کہ آئی ءِ گونڈیں چک اتک و رست، گوشتی، منی پہ، ہما دمب کہ تو مدام گوں آئی ءَ وتی بروت چرپ کتگ انت، پشیا برتگ۔ بلوچی بتل، اسحاق رحیم۔